اے مجلس ارمان ہے زینب جو۔ اجرکم علی اللہ۔ نہ گھرائے سڳیں ذاکر، نہ گھرا۔ نیاݨین کھے ویہارے گھر ۾، زینب جي ٽٽل چادر جو ذڪر ڪر۔ ٻڌا پنهنجي مائن ڀيڻن کي، ڌيئن کي، پٽن کي۔ علي جي پرده دار ڌيءَ جو شام غريبان نيزن سان چادرون لاهي۔ اجرڪم علی اللہ، اجرڪم علی اللہ۔ مولا توهان جو پرس قبول فرمائي۔ الله باني مجلس جي پرخلوص محنت قبول و مقبول فرمائي۔ يقيناً قبلہ قبول ٿئي ٿي. اذن زينب سان مجلس عزا برپا. ٻه جملا پڙهڻا آهن. صبر سجاد. قبلہ، ٽٽل نيزو کنيو سجاد. ڪهڙي وقت؟ جڏهن غريب زهرا صدا بلند ڪئي، آهي ڪو مون غريب جي مدد ڪرڻ وارو؟ اصغر پنهنجي پاڻ کي پينگهي مان ڪيرايو يا سجاد غشي جي عالم ٽٽل نيزو کڻي ڪري مقتل ڏي نڪرڻ لڳو، يا حسين جي آواز ۽ سجاد تي ديد ڪئي، ڀيڻ زينب، سجاد کي روڪ. ائين نه ٿئي جو زمانو حجت خدا کان خالي ٿي وڃي. زينب، سجاد کي روڪ، توسان گڏ سفر ڪرڻو اٿس. اجرڪم علی الله. جن هاء ڪئي بي بي قبول و مقبول فرمائي. سجاد خاموش رهيو. 13 ضربن سان حسين ائين ذبح ٿيو، قبلہ جيئن جانور ذبح ٿيو. سجاد خاموش رهيو. ڏاڍو ڏکيو وقت ۽ پهريون امتحان سجاد جي امامت جو. جڏهن خيمن کي باهه لڳي، زينب ٻاهر آئي، سجاد کي اٿاري ڪري چئي ٿي، ٻچڙا سجاد، تنهنجي امامت جو پهريون مسئلو ٿي پڇان. عورت جي لاء پردو واجب آهي، ليڪن لڳي وئي آهي خيمن کي باهه. سجاد ڏي خبر، خيمن ۾ سڙي مري وڃون يا بغير چادرن جي خيمن کان ٻاهر اچون؟ سجاد چيو، پڦي امان، جان بچائڻ واجب آهي، بغير چادرن جي، بغير چادرن جي. مون جملو چيو، سجاد ڇا چيو، پڦي امان، جنهن بي بي جا وار وڏا آهن، وارن جو پردو بڻائي. عزادار بي بين وارن جو پردو بڻايو يا زينب پڇي ٿي، ٻچڙا سجاد، چهري جو ته پردو ٿي ويو، ٻڌا وارن جو پردو زينب ڪيئن ڪري؟ سجاد خاڪ شفا کڻي ڪري زينب جي وارن ۾ وڌي. چوندا ايتري ۾ 4 سالن جي معصومه حسين جي قنات جي ٽيڪ وٺي ڪري بيٺل هئي. روئي ڪري چئي ٿي، ڀاء سجاد، وڏيون بيبيون، انهن جا وڏا وار، هر بي بي پنهنجي وارن جو پردو بڻايو. ڀاء سجاد، سڪينه جا وار ئي اٿس. ها، عزادار ڏکيو مرحلو هو، سجاد وري به خاموش. سائين مون کان پهرين بهترين انداز ۾ مولا جا بهترين مصائب خوان پڙهي ويا. نوڪ نيزه تي حسين ابن علي جو سر بلند. منهنجو پڙهڻ آسان، تنهنجو ٻڌڻ آسان. الله ڄاڻي ڇا گذريو هوندو ان وقت زينب تي. زينب جي مقتل شروع نه قبلہ، سجاد جي مقتل شروع. هر موڙ تي زينب قتل ٿي آهي، هر موڙ تي سجاد. مون کان بهترين انداز ۾ پڙهڻ وارا ذاڪر ويٺا آهن، بهترين انداز سان مصائب پڙهندا. هر موڙ تي زينب قتل ٿي. ڪيئن ڏٺو هوندئي انهي ڀاء جو سر نوڪ نيزه تي، جنهن ڀاء کي ڏٺو هئين بچپن ۾ ته نانا جي ڪلهن تي سوار هو، نانا پيشاني تي بوسا ڏيندو هو، نانا ڳلي تي بوسا ڏيندو هو، انهي حسين جو پياسو ڳلو نوڪ نيزه تي بلند، سجاد خاموش عزادار. قيدي ٿي ويون بيبيون. اشارو ئي سمجهندا نه عزادار. قيدي ٿي ويون سيدزاديون. سجاد خاموش. ايتري ڳالهه ڪيان. شام جي قيدڻ سائڻ کي، بعد از بابا جي شام غريبا، شمر تماچا هنيا، سجاد خاموش. اجرڪم علی الله. مولا توهان جو قبول و مقبول فرمائي. باغي باغي جو شور بلند، سجاد خاموش. ڪربلا ڇڏيو، سجاد خاموش. 72 جا جنازا ائين ڇڏي هليو، ڄڻ ڪجهه لڳندا ئي نه هيا، سجاد خاموش. منزل نصيبين، سجاد خاموش. عسقلان جون چوٽيون، سجاد خاموش. ابن زياد جو دربار، سجاد خاموش. اچي ويو شام جو خوني بازار، سجاد خاموش. اهو بازار هو، توهان جو ٻڌڻ آسان، منهنجو پڙهڻ آسان. اهو بازار هو جنهن ۾ علي جون ڌيئرون بغير چادرن جي هيون، سامهون 5 لک شرابي هيا، هٿن ۾ شراب جا جام هيا، سجاد خاموش. اچي ويو عزادار يزيد ملعون جو دربار. يزيد جو دربار. حالت ڪهڙي بي بين جي؟ سڀ کان پهرين بي بي فضه، بي بي فضه کان بعد بي بي زينب، بي بي زينب کان بعد بي بي ام ڪلثوم، سائڻ رقيه، سڀ کان آخر ۾ حسين جي 4 سالن جي سيني جو تعويذ. ہک رسی 18 ڳلا۔ سجاد خاموش، عزادارو۔ ہک رسی 18 ڳلا، سجاد خاموش۔ سفیر روم قبلہ ویٹھل ہے، یزید دے پاسے میں ان جی کرسی لڳل ہے۔ اے 9 کلاک ویٹھو ہے۔ انہاں 9 کلاکاں میں سفیر روم بارہا ݙسے تھو، ہک 4 سالہ مظلومہ ہے، جیکا بار بار بے ہوش تھی ڪرڻ جي ڪوشش ٿي ڪري۔ ڏسجو مڙئي عزادارو، ڪرڻ جي ڪوشش ٿي ڪري، ليڪن رسي ايتري تنگ ہے جو ان بی بی کي ڪرڻ نه ٿي۔ سجاد وري به خاموش، سفیر روم۔ خوش قسمت آ اها بي بي جيڪي مديني ۾ رهجي وئي. اي به فاطمه، اها به فاطمه. سائين فرمائن ٿا، خوش قسمت آهي اها بي بي جيڪا مديني ۾ رهجي وئي. قبلہ، توهان خوش قسمت چيو، ليڪن جڏهن جو اڪبر جدا ٿيس، اڪبر جي قدمن جي نشانن تي منهن رکي روئيندي، ڀاء ڪڏهن گهرائيندو؟ اجرڪم علی الله. ها عزادارو، سجاد مولا خاموش رهيو. يا ايتري ۾ يزيد کي جو سفير روم چيو، هي ننڍڙي ڪير آهي؟ ٻئي ڪنهن جو نٿو پڇان. يزيد ڪريم گهرايو، تخت لعين. قبلہ، بهترين انداز ۾ مون کان پهريان پڙهي آ. تخت تي لعين، شراب هٿن ۾ اٿس، نجس لعين تخت تي ويٺل، حسين جي معصومه ناطق قرآن ٿي بيٺل آهي، گلي ۾ رسي ايتري تنگ آهي. اي لعين پڇي ٿو، ننڍڙي تعارف ڪراءُ، ننڍڙي تعارف ڪراءُ. عزادارو، قيامت جو منظر هيو، بي بي جا لب هليا، آواز نه آيس. اجرڪم علی الله، هاء بلند ڪيو جنهن کي روئڻ نه اچي. الله ڄاڻي ڪنهن جي پاسي ۾ رت روئڻ وارو امام ويٺو هجي. بي بي جا لب هليا، آواز نه آئي. ٽي مرتبا هن لعين پڇيو، بي بي جي آواز نه آئي. يا هن شمر کي اشارو ڪيو، لوهه جو تازيانو کڻي ڪري شمر جو قريب آيو، بي بي تڙپڻ لڳي. سجاد زنجيرن کي سنڀالي شمر جي قريب آيو، چئي ٿو، بي حيا، حيا ڪرين ها، منهنجي ڀيڻ ته ڳالهائي ٿي، ليڪن سڪينه جي گلي ۾ رسي ايتري تنگ آهي، منهنجي ڀيڻ جو